بليٽن جي باقاعده شروعات ڪنداسين. اوهان کي ٻڌايون ته توشه خانه فيصلي تي احتجاج کي نظر ۾ رکندي عمران خان تي داخل ڪيس ۾ وڏي اڳڀرائي، عمران خان سيشن ڪورٽ مان ضمانت واري درخواست واپس وٺي ڇڏي آهي. عمران خان اسلام آباد هاء ڪورٽ ۾ گرفتاري کان اڳ ضمانت واري درخواست داخل ڪري ڇڏي. عمران خان پنهنجي وڪيل بئريسٽر سلمان صفدر ذريعي درخواست داخل ڪئي. اسلام آباد هاء ڪورٽ عمران خان جي ضمانت واري درخواست تي ٽي اعتراض لڳائي ڇڏيا. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، توشه خانه فيصلي تي احتجاج کي نظر ۾ رکندي عمران خان تي داخل ڪيس ۾ وڏي اڳڀرائي ٿي آهي، عمران خان سيشن ڪورٽ مان ضمانت واري درخواست واپس وٺي ڇڏي، عمران خان اسلام آباد هاء ڪورٽ ۾ گرفتاري کان اڳ ضمانت واري درخواست داخل ڪري ڇڏي آهي، جڏهن ته عمران خان پنهنجي وڪيل بئريسٽر سلمان صفدر ذريعي درخواست داخل ڪئي، اسلام آباد هاء ڪورٽ عمران خان جي ضمانت واري درخواست تي ٽي اعتراض لڳائي ڇڏيا.